الحمد لله، نحمده ونستعينه ونستهديه ونؤمن به ونتوكل عليه ونثني عليه الخير كله، نشكره ولا نكفره، ونخلع ونترك من يفجره، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأن محمدا عبده ورسوله وصفيه وخليله، بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وكشف الله به الغمة، تركنا على محجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك، فصلوات ربي وسلامه عليه وعلى آله وصحبه وسلم. Indeed, all praise is for Allah. We praise Him. We seek His help, assistance, and guidance, and everything. Whom Allah subhanahu wa ta'ala guides, whom Allah subhanahu wa ta'ala guide, none can misguide him, and whom Allah subhanahu wa ta'ala misguide, none can guide him. And I bear witness and testify, there is no deity worthy of worship except Allah subhanahu wa ta'ala. And I bear witness that Muhammad sallallahu alayhi wa sallam is his slave and messenger. Time is more valuable than money. Lost money can be earned back, but lost time cannot be. And nothing can stop the flow of the time in our life. Allah subhanahu wa ta'ala أقسم بالعصر في عدة مواضع من القرآن الكريم. فقال والعصر إن الإنسان لفي خسر. By the time, indeed, humankind is in loss. Except إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. Allah subhanahu wa ta'ala في موضع آخر من القرآن الكريم إذ يقول والضحى والليل إذا سجى. By the morning brightness and by the night when it covers with darkness. And في موضع آخر والليل إذا عسعس والصبح إذا تنفس. And by the night as it closes in and by the dawn when it breathes. Allah سبحانه وتعالى في موضع آخر يقول والليل إذ أدبر والصبح إذا أسفر. And by the night when it departs and by the morning when it rises. والليل إذا يغشى والنهار إذا تجلى. By the night when it covers and by the day when it appears. قال الله سبحانه وتعالى أولم نعمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير. Did we not give you lives long enough so that whoever wanted to be mindful could have done so? And the warner came to you. The time we are given in this world is blessing from Allah subhanahu wa ta'ala to sow the seeds of good deeds, with hope that we will harvest the reward from Allah subhanahu wa ta'ala in hereafter. The time is limited and cannot be returned, exchanged, or transferred from someone else. It's a losing game unless we make the most of it. To be conscious of the time is spiritually to be given the tawfiq from Allah subhanahu wa ta'ala. Ability to recognize the value of the time. Take this opportunity to turn daily activities in acts of worship Allah subhanahu wa ta'ala. It is simply and easy to make by making the right intentions.
عن عمر بن الخطاب أبو حفص رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. Actions as actions are judged by motives, by niyyah. أسهل طريقة للتخلص خصوصا في هذه الإجازة الصيفية للتخلص من مسؤولية تربية الأطفال أن نضعهم أمام شاشات التلفاز والأجهزة الذكية. يقول علماء النفس والأطباء يوجد مخاطر من إدمان الشاشات والأجهزة الذكية. تصبح شخصية الطفل ضعيفة، يصبحون سطحيين المعرفة، وربما تزرع في عقولهم أفكار سيئة. الخروج من العالم الواقعي إلى العالم الافتراضي، فهو موجود جسديا معك في نفس الغرفة، ولكنه روحيا وعقليا وفكريا في عالم آخر. الشعور بالملل من حياته، اضطرابات النوم والقلق، اضطرابات فرط الحركة ونقص الانتباه، يكون أطفالنا عرضة لمرض البارانويا اللي هو ارتياب والشك من أفعال الآخرين، عدم الوثوق من الآخرين، كون الشخص دفاعي وعدائي، سهول شعوره بالإهانة، اعتقاد بأنه هو دائما الصح والآخرين هم الخطأ، عدم القدرة على القبول بحلول وسطية، العزلة وعدم الثقة بالآخرين. The easiest way to get rid of the responsibility of the raising children, especially during this day, to put them in the front of the screens and the smart devices. The dangers of screen addiction and smart devices addiction is the characters and personalities of children become weak, and their knowledge will become superficial, and they will be vulnerable to receive incorrect information. They will feeling bored in their life. Sleep disorders and anxiety. Our children will be vulnerable to attention deficit hyperactivity disorder ADHD. And also paranoia. They will become suspicious for the actions of others and easy to feel insulted and insulated as well, and being defensive and hostile. أقول ما تسمعون واستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه غفور رحيم. الحمد لله وكفى، وصلى الله وسلم على النبي المصطفى وآله وصحبه وسلم، ثم أما بعد، قول المصطفى صلوات ربي وسلامه عليه كلكم راع وكلكم مسؤول عن رعيته. Each of you is a shepherd and each of you is responsible for his flock. الآن سوف نتكلم عن خطوات لنحل هذه المشكلة التي هي مكوث وإدمان الأطفال على الأجهزة الذكية. أولا وقبل كل شيء هو الدعاء. The steps to solve this issue, first of all we have to make dua, pray for our kids and read العلم. The first ayah has been referred to our Prophet صلى الله عليه وسلم is read, اقرأ العلم. ثم بعد ذلك يأتي دور الأب أن يكون قدوة حسنة لأولاده. Be a role model and start by yourself. Don't be attached to your phone at the all time 24 hours except when you are sleeping maybe.
Also, as the كما قال الشاعر مشى الطاووس يوما بعجاج فقلد شكل مشيته بنوه فقال على ما تختالون قالوا بدأت به ونحن مقلدوه فخالف سيرك المعوج واعدل فإن إن عدلت معدلوه أما تدري أبانا كل فرع يجاري بالخطى من أدبوه وينشأ ناشئ الفتيان فينا على ما كان عوده أبوه. بعد ما حصلت هذا العلم وقرأت وتعلمت وأصبحت قدوة حسنة لهم أبدأ بالحوار مع أولادك. الأطفال لن يستجيبوا إذا أمرتهم فقط بأمر بدون أن تبين لهم المخاطر، وكل على حسب عمره، فتبين لهم مخاطر هذا الشيء تمام، وأن توجد لهم البديل. Find alternative for them. Do some communication with them and organize the contact. Don't let them to watch everything. What is benefit for them, beneficial for them, let them to watch it first. And in a certain time, not the whole time. Set a goal and be realistic. اضع خطة وخلي الخطة هذه واقعية. لا تقول يعني أنا اليوم ما حد حيتفرج مرة واحدة. That will not gonna be happen. If you cut it on one time, that will not gonna be happen. And block the certain website and apps and be more control. Allow to يقول علماء النفس إنه أسمح لهم بالشعور بالملل. عندما يشعرون بالملل سوف يجدون طريقة لإيجاد تفريغ إيجاد حل لهذه الملل تبعهم بطريقة صحية لهم. Allow for boredom. Boredom is natural part of growing up, and many psychologists say it's even good for nurturing intelligence and imagination. Cut Wi-Fi if it's necessary. A certain time of the day, it's easier for you to disconnect the internet access for the kids. Seems harsh? No. But قص علي استجر ومن يكو حازما فلبسوا أحيانا على من يرحمه. It's just control for your kids. أسأل الله العظيم رب العرش العظيم أن يهدينا الصراط المستقيم إنه ولي ذلك والقادر عليه. اللهم اغفر ذنوبنا واستر عيوبنا وتجاوز عن سيئاتنا وأصلح أحوالنا. اللهم لا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا أقل من ذلك. اللهم أصلح قرة عيوننا. اللهم أصلح فلذات أكبالنا. اللهم ارزقهم الصلاح والفلاح والنجاح في الدنيا والآخرة. اللهم عنا على تربيتهم. اللهم عنا على تربيتهم واجعلنا قدوة صالحة لهم. اللهم اجعلنا ممن اصطفيته فاجعلته من الأخيار الأتقياء الأنقياء يا رب العالمين. اللهم اغفر لنا وارحمنا إنك أنت الغفور الرحيم. اللهم اغفر لآبائنا وأمهاتنا كما ربونا صغارا. اللهم بارك لنا ولهم في أعمالنا وأعمالهم وارزقنا وإياهم الفلاح والسداد في الدارين يا أكرم الأكرمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة إنك أنت السميع العليم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. أقول ما تسمعون وأستغفر الله لي ولكم لسان المسلمين من كل ذنب فاستغفروه إنه غفور رحيم. قولوا من الصلاة. الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا Oh.
الخبز. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أرأيت الذي يكذب بالدين، فذلك الذي يدعو اليتيم، ولا يحض على طعام المسكين، فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون، الذين هم سمع الله لمن حمده. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. سمع الله لمن حمده. الله أكبر.
Salam. This is traffic but on foot. देखो मामा आएंगी फ्रंट से शायद
ਚਾਹ ਮੈਂ ਬਣਾ ਦਿੱਤਾ।